الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله على آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أيها الأحبة في الله، dadka dhamaan way tagayaan adduunyada waa laga guurayaa, waa meel safar lagu yahay ama geedi lagu yahay wey, waana meel laga socdo. Adilo badanna inoo tilmaamtay, in badanna indhaha annaga aan ku aragnay in la socdo, halkanna laga socdo. marka halka laga tago waxaa la aadayaa qabri iyo xayaatada barzakha ayaa la aadayaa. halkaasaa muddo lagu jirayaa, kadibna waa laga guurayaa iyada nafteeda. dadka marka qiyaamada la gaaro qubuurtooda ayay ka soo bixi doonaan, iyagoo qaawan, oon dhar wadanin, kabala-aan ah ayay soo bixi doonaan. ilaahay subxaanahu wa tacaala halkaa mawaasiin baa jirta, miisaano lagu miisaamayo ayaamihii iyo maalmihii adduunyada aad ku nooleyd iyo aad camal fashay. allah subxaanahu wa tacaala wuxuu leeyahay wanadacu lmawaasiin alqisda liyowmi alqiyaama, waxaan dejinaynaa maalinta qiyaamo miisaanada ayaan dejinaynaa. mawaasiin waa jamac, waa la jamciyey, qofka camalkii uu sameeyey waa la miisaamayaa. suxuftii iyo waraaqihii laga soo qoray camalkiisa ku qornaane waa la miisaamayaa, isaga naftiisana waa la miisaamayaa. ilaahay subxaanahu wa tacaala wuxuu leeyahay mawaasiinta ilaahay subxaanahu wa tacaala cadaalad weeyaan, ee xashaya ma yaqaana, dulmina ma yaqaana. falaa tudlamu nafsun shay-a, naf maalinkaa waxba lagama dulminayo. xumaan aysan la imaaninna dusha lagama saarayo, wanaag ay la imaatayna lagama dayacayo. falaa tudlamu nafsun shay-a wain kaana mithqaala xabatin min khardalin atayna biha, ayuu leeyahay alla subxaanahu wa tacaala. haddii qofka camalkii uu sameeyey uu yahay xabad oo geedka kharda la yidhaahdo mirtiisa, waa shay aada u yar weeye. qofkii la yimaado oo sameeyo ataynaa biha, waan ola imaanaynaa buu leeyahay alla subxaanahu wa tacaala. waxaan wax yar buu ahaa, maadaama uu yaraa naga dhiga xagga lama dhahaye. ilaahay subxaanahu wa tacaala wuxuu leeyahay ataynaa biha, waanu la imaanaynaa. wakafaan bina xaasibiin, annagaana ku filan xisaabiyaa inaan xisaabino, uma baahnin dad kale oo garab noo noqdo ama noo kaalmeeyo, uma baahnine, annagaa ku filan buu leeyahay alla subxaanahu wa tacaala. haddaba faman thaqulat mawaasiinuhu fa ulaa'ika hum lmuflixuun, qofka ay mawaasiintiisa cuslaato kuwa iyaga ah ayaa liibaan xaqiiqa liibaani wey. dadka ay mawaasiintooda cuslaato, alla wuxuu yidhi fa ulaa'ika aladiina khasiruu anfusahum, kuwa iyaga ah waa kuwa naftooda khasaariyey. fii jahannama khaaliduun, naarta jahannama dhexdeedana ku waarayaan buu yidhi alla subxaanahu wa tacaala. waxaa barwaaqo iyo khayr oo dhan u sugnaaday qofka ay kafada camalkiisii wanaagsanaa la saaray u cuslaado, qofkaa wanaag iyo barwaaquu helayaa, mustaqbalkiisana halkaasuu ku xiran yahay. waxaa khasaaray khasaare xaqiiqa qofka ay maxaa lahayay kafadii sayi-aadka la saaray ay cuslaato, qofkaa waa khasaaray. anaka iyada qof walba wuxuu tamaninayaa alla camal yaa ku siiya maanta, bal xogaa ziyaada aad ka hesho oo miisaankaada ku cusleeyo xasanaadka xaggeed ka heshaa buu leeyahay. taasuu tamaninayaa qof walba inuu helo saddex camal
ونبي يعني نوشي عليه الصلاة والسلام كلام إذا أعماش ميزان كآخر أصليسة أيام تلمامينا عمل الكويت وحاويان قفك إنو توحيدك وحقيجيوي شهادة هي كلمة التوحيد كان إنو إله أبرا احتروي لا إله إلا الله محمد رسول الله مقتضى هذا إن الله إماده أفكنا كقيره قلبك أنا كأمين وكعقيد أيه وحي كان يسنى الله إماده وحي كرب يسنى وكربتهم نبي عليه الصلاة والسلام وحكسه أنه يري إلهي سبحانه وتعالى مالك قيامه الدوم هذا إذا وحوك ربي حدونا ننبال ربي حدونا دادك بحضة ذلك ربي حدونا ننكي مركز وحى الله في ذنا يا سقال يا سقاشن ديوان الذنوبه أوجري أي الله في ذنا يا أنت سو ديوان ديوان والبنت أولاد جاي أي الله في ذنا يا والله تصيح مركز مد والب ديوان والبن وحلاج جاي إل ما شيء قدمات هل كي ديوان وحلاج جاي إيش هذا أرجع هل كي قدمات أنت سجرا سقاشن يا سقال ديوان والدمبية أي كقرة مرقس إلهي وحده يا سبحانه وتعالى أدون كيجيو قرايال كيجي ملائكتي دمبيك كأقريسي مي كذل مية مرقس أدون كي وحده يا ما يا ربيو إمين أن ظلمين الله وحده يا سبحانه وتعالى دمبيك نوادق شيء وعذر دار أمال الله هاي مرقس أدون كي وحده يا ما يا ربيو عذر دار الله هاي مال كتاب إلهي ما إيه ماضي حجدي أطن ويقول أجنتي وح عذر داره النان تلاه يمجر مرقس الله سبحانه وتعالى وحده عذر دار بعد ليه أكتر نظر واحد كل هذا هاي حصني وناك بعد كل هذا هاي ما أنت أنجوجنا وح ظلمي أمجر ظلمي أدوية قصوى ما هاي ظلمي ما أنت مجر مرقس وحال كينا يا ورقطير وأيكو قرنتاي أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله ديوان ذي سغاشن يسغال كهان هل كسيئ لن مركي قرداس تالا كينو أيا أدونكي وحده إله يو قرداس تنيرتا إيو ديوان ذا انت لك محيس كقبانا يا محيس كتري مركز السغال يسغاشن كي ديوان الدنبي قاها كفت بالصارية ورقتي أيكو قرنيد توحيد كي يشهد أيكو قرنيد كفت بالصارية وحا عسلان إيسا كفت ورقتي محلها لا إله إلا الله محمد الرسول الله أيكو قرنيد كفت أي صارنيد با عسلان إيسا ديوان ذي سغاشن يسغال كاها يدن بيقاهان والغا عسلانية ولا يدخل مع اسم الله شيء إلهي مجح يسواحك عصلان كرنا مجر سوى نارجيس شهادة دي يتوحيدك وحيك عصلاتي انت سوى الدنبئة وقفك لي مت أيك عصلاتي وحا عصلاتي ورجح مي كفدي شهادة يكون قرنيت شرطي وإن إخلاص إلهي درتي وكلمة ذا أقروي كلمة عرب ككلمة كلمة ظاهر ككلمة ذا قرت معها وكلمة وحي أباها نيضا قلنا لا إما ذوي وحي أباها نيضا قلنا لا إما ذوي وإن كتكتو كلمة كتكتو كلمة ذا وح الله وحي نسخة من أيو أما فسهادين أيو أما برين أيو قفك وعين وكبير هذا أو كفو هذا ويا عملك هو عملك كوبات الغبت بادوي وإن التوحيدك وإن الحقي جسو شهادة هي كلمة لا إله إلا الله محمد رسول الله وإن برح ترتود إلهي وبرح ترتود سبحانه وتعالى ودر إلهي كان نقطه أبا المسلم وهي هلغضة أي سنكاء هاي ملع كلي أي سنكاء هاي شاتي على حرنت هاي كلي أي سنكاء هاي عمل كاللبات ميزان كقيامة أصلية وحاوي بطن كوناك سوي
أما دبيعته ونكسن نبي يعني عليه الصلاة والسلام حجري شيء مجرو ميزان كلا صاروا أو كعرس لقن كونكسن بير نبي عليه الصلاة والسلام شيء ميزان كلا صاروا ما لك قيامه أو كعرس لقن كونكسن أما دبيعته ونكسن مجرو يا نبي عليه الصلاة والسلام ذلك وإن الود ذا لقن كونكسن هذا الكون أكسن وجي فرنانتا دبع سنانتا قراب حريرينتا سمفلكا وناقة الله فرو حمانتا الله ريبو دقا وانا أكسن إن عددك كلاب دقا انتا لما انتوت كوضا مؤمن كيه إسلام كا قال كوضا كوضا وين كوضا ير كوضا غريقا كوضا فقير كا إن عددك وانا أكسن كلاب دقا تالي دونية نبي أن عليه الصلاة والسلام حيري قفكا wuxuu ku gaarayaa dabeecadiisa wanaagsan wuxuu ku gaarayaa qofka sooman maalinkii oo dhan sooman habeenkii oo dhan taagan darajada uu leeyahay buu gaarayaa waa qof maalinkii oo dhan sooman habeenkii oo dhan taagan darajada uu gaarayo qofka waxa kale oo gaaraya qofka dabeecada wanaagsan halkaas ay ku gaarsiinaysaa dabeecada wanaagsan akaro yiri nabi kaleey salaam salaam dadka aan ugu jecelahay aniga xaqayga lagu jecel badan yahay majlis ahaan maalinka qiyaam igu soo dhaw waa dadka idinku dabeecad wanaagsan buu nabi kaleey salaam salaam idinku akhlaaq fiican doonaysaa in nabi kaleey salaam salaam uu ku jeclaado ma doonaysaa in nabi kaleey salaam salaam ka ag dhawaato dabeecadaada wanaaji dhaqankaada wanaaji nabi kaleey salaam salaam xiri waxa ugu badan oo dadka jannada ku gala waa cabsida ilaahay iyo dhaqanka wanaagsan buu yiri nabi kaleey salaam salaam dadka ugu mudan ee ugu mudnaanta badan ee la doonayo inaad dhaqan wanaagsan iyo dabeecad wanaagsan kula dhaqanto waa dadka kugu dhadhowey maalan waalidiintii ku dhalay xaaska aad wada joogtaa caruurtii aad dhashay dad baa waxaa jira markay bannaanka u baxaan ay bulshada maxaa lahay gurigooda iyo qoyska ay ka baxaan way wanaagsan yihiin way dabeecad fiican dadka si fiican bay ula dhaqmaan laakiin cidda markuu imaado bahal wey islaanta hadal wanaagsan ma jiro canugana hadal wanaagsan kulama hadlo cidda markuu imaado waa bahal bannaanka markuu joogana heblow baa lee waa nin fiican nabi kaleey salaam salaam wuxuu yidhi khayrukum khayrukum liahlihi waxaa idinku khayr badan qofkaa eelkiisa ugu khayr badan yacni wanaagga u sameeya ee dhaqan wanaagsan kula dhaqma ee si wanaagsan ula mucaamalooda kaasaa idinku khayr badan wa ana khayrukum liahlihi buu yihi nabi kaleey salaam salaam camalkaana waa camalka labaad ee miisaanka qiyaamo cusleeyo waa dabeecadda wanaagsan camalka saddexaad ee miisaanka qiyaamo cusleeyo waa dikriga ilaahay subxaanahu watacaala iyo xuska alle subxaanahu watacaala nabigeena caleyhi salaatu wasalaam waxaa ka sugan inuu yidhi laba kelimo carabka ku fudfud carabkay ku fudud yihiin ثقيلتان في الميزان ميزان قيامنا كعرس حبيبتان الى الرحمن الله الرحمن كان حقي سلقا جعليا واكوا سبحان الله وبحمده سبحان الله العظيم عربك ان كعل عيسى مان تورن سبحان الله وبحمده سبحان الله العظيم عربك ادب وفضه ميزان قيامنا ويعسلينيسا الله الرحمن كان وجعليا qofkii ku hadlana waa jeclaanaya yaa nabiga kaleey Allah subxaanahu wa ta'aala qofkii doonaya inuu miisaankiisa maalinka qiyaamo uslaado kelimaadka ha badiya subxaanallaahi wa bixamdi subxaanallaahi alcaziim inaad weyse qaadato ma baahno inaad masaajid soo gasho ma baahno waddada adoo marayaad akhrin kartaa adigoo gaarigaada waddaad akhrin kartaa adigoo xafiiskaada fadhiyaad akhrin kartaa xaalad walbood ku sugan tahay ama taagnow ama jiif ama fadhiya سبحان الله وبحمده سبحان الله العظيم عرب كاغه كقينادو نبي عليه الصلاه والسلام نيكي صحابي و ييميد اي اي شيغيري وحيرون كدغو نبي عليه الصلاه والسلام خيري لا يزال لسانك رطبا من ذكر الله يسنكزول عرب كاغه انو كقين يحي حسك الله سبحانه وتعالى نبي عليه الصلاه والسلام خليه ان ان اراهدو سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر أحب إلي مما طلعت عليه الشمس حلقة البدنية هي كلماتك أدونك أنتو أبريوطن
أدونك أدن وحنكج على إنا نراه سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر أفرت كلمان أدون أنكج على يبير النبي عليه الصلاة والسلام قف كيره هذا سبحان الله وبحمده مالك بقول جير يره هذا سبحان الله وبحمده أكلية بقول جير قف كي كوع العليا مالك النبي عليه الصلاة والسلام يحير الذنوب تيس يقفف كيسة والله دارين يا والله بنا يا هبا أهالين بدهم بدأ هذا الله كهالين والله دارين يا دمبيس أبي موسى الأشعري أي نبي عليه الصلاة والسلام كويري أبو موسى ميانا كنت سلين كنزي يا كيد كيدتك الجنة إلهي كاملة فقال سوى يا رسول الله إيشك لا حول ولا قوة إلا بالله أي كويري نبي عليه الصلاة والسلام هذينك النبي أن عليه الصلاة والسلام لديه المي وحول كل مي إبراهيم عليه السلام نبي الله إبراهيم بل كل مي مرقى سوى يري نبي الله إبراهيم محمد أمد هذا الصلاة يقرسيه وحالنا أشيك تاج جنضة إنا يعرض هذا ونكسن تهي عرض ونكسن إنا يلاذا بيه دون أي معايهين أشيك مال سبسبة أو إن لبيرتو كوها بونا إنا يتهي أشيك وحال قطة الله لنا يانا وحما إيه مر لما قريه وسبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر أنت هو يعني نبي عليه الصلاة والسلام معلم المها كاملة أيا حل الصبح صبحة حاسس كيسي حاس كاملة جويرية بنت الحارث أي النبي عليه الصلاة والسلام يضو ماشي أي كنت قدي فرده أي كنت قدي فرده أي النبي مركو صلاة الصبح سوى تقدي كدي أي كنت قدي حل برقنا هو من النبي عليه الصلاة والسلام أيضا هل كذي سيف فرده أنت ويورد ليسا إلهي بي حصيسا سبحانه وتعالى نبي مركو إيمد أي وكويري مياد كزول حالدي أن كاقا تقدي مياد ولي كجرتا مركا سيتريها نبي عليه الصلاة والسلام عيري أنا قداشا وحانيري أفر كلمان سدح جيركو عليي هذه ما أنتو قن حلقة أن كاتغي إلى حلقة هذه اللو بربر لغانا يعني وإلا أكتها أفر سدح جير بسانا الضحي وأفر كلمة أفر تا كلمة وحاوي سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته أفر تا كلمة أيان صدح جركو عليه النبي عليه الصلاة والسلام وإيمان طورا ندخلنا يسي إيه أفر تاكلين صدح لجركو عليه وإسكو ميزان به النبي عليه الصلاة والسلام ذكر إلهي وحيا لها ميزان كقيام عصلي وكمدية صدح لها عمل وحاويان وصدح عمل وميزان كقيام عصلي ويا قفك المستقبل كيسا وكحريه إن ميزان كيسا حصنات كعصلاته أيو كحريه حيالف وأما من خفت فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية قفك أي ميزان كيسي حصنات كأو عصلاله وكنا ورانا يا نول الغالي اللي غيه إلهي باكغر رالي إساقنا الرالي بكويا أيو كوقنا عصيا ومستقبل ونكسب وأما من خفت موازينه فأمه هاوية قفك أي موازين تيسي حصنات كأي فضالة وتيسيئات كعصلاته هو يدي وهاوي الله سبحانه وتعالى. إذا هل كان سؤال يا كان هل كان سؤال يا والله كلا تري حاجة لو كلا تري ميزان قالوا كلا تري ميزان كواح عصلينا يا حاجة لقى شقي سنة يا أنت النور شايبات شقي سنة. صلوا وسلموا على خاتم الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء دينك يا رب العالمين اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم آت أنفسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.